ڳیا، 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 ڳیا۔ ہاں۔ میں اساں توں وی دیوار ہے، اوں دیوار کوں وی بچاوݨے ہینے تے ہیں دیوار کوں وی بچاوݨے۔ تے ݙیکھو ہݨ اے۔ شیری استاد دے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ کر۔ ہاں۔ لڑدا پئے، لڑدا پئے ویور، لڑدا۔ ہیلو گائز، السلام علیکم۔ جیسا کہ آج کا دن بڑا ایہو انٹرو تھیا تاں انہیں ݙیکھ گھدا۔ پر جو اچا کر۔ میرے کوں ڈال دے۔ جی، اوکھا کم ہے۔ چل، چل، چل۔ ہیلو گائز، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک ہے؟ جیندا کم اوکوں سجھے، میں آ کریندا۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کریندا کہ سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ ݙیکھ سارے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تو خوش آمدید۔ تاں ویور اڄ دی زبردست دی ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے سارے چینل کر گھنو لائک، سبسکرائب، شیئر، کمنٹ۔ اے وی گزارے والا کہ سارے چینل کر گھنو سبسکرائب، ول سٹارٹ کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ تاں ویور اڄ جیویں ہنے کوں کیویں پتہ ہے؟ ہنے کوں پتہ ہے میں اڄ دا ولاگ کیتے بݨیندا پیاں؟ ݙسا ہنے کوں۔ اے ہک نکلدا پئے، ہک سرائیں دا درخت۔ اچھا، تھوڑا اچا الا، اچا۔ سپیکر چا پا۔ بس الا تاں سہی، چلو پتہ تاں لڳے۔ سرائیں دا درخت نکلدا پئے، بلال خان لڳے کھڑے، چاچا۔ ٹھیک ہے۔ وقاص، ترے مزدور لڳے کھڑے تھے۔ تاں ویور تہاکوں درخت کڈھݨ دے سین ݙکھاوݨ کنوں پہلے ہک شخصیت نال ملویندے پیوں، جیڑھے مالک، اونر آف this tree ہن۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ مولوی صاحب ساݙے دکان دے سیلز مین، ساݙے پیارے ماموں جان، کیا حال ہے سر؟ ٹھیک سی۔ طبیعت ٹھیک ہے؟ ہنے ونڈ ݙتے کہ ادھا درخت بھڑیندا تیکوں میں ݙے ݙتے، ادھا درخت میݙا ہے۔ تاں ہیں ڳالھوں میں اتھاں کے رہیا، میں کہ چلو ولاگ وی بݨا گھناں میں، تے تہاکوں ݙکھا وی گھناں کہ اے کم کیویں تھیندے۔ تاں سر، کیویں محسوس کریندے پیو؟ اللہ خیر کریسی سئیں، ہماری تو سٹارٹنگ ہے۔ اچھا، اے سٹارٹنگ، ادھ کھݙا لڳ ڳئے، سٹارٹنگ نہیں، اے لڑدا پئے تلوں۔ لڑدا نہیں پیا، تھوڑا کم ہے، کم تھوڑا مشکل ہے، ایݙو ایݙو جہیں ہن، عمارتاں ہن۔ ݙیکھو ویور، ہیں نکی جئی جاہ دے وچ، ہیں نکی جئی جاہ دے وچ، ایݙو وی دیوار ہے، پروں وی دیوار ہے، اوں دیوار کوں وی بچاوݨے ہینے تے ہیں دیوار کوں وی بچاوݨے۔ تے ݙیکھو ہݨ اے آخری ہیندی چنڈ ہیں کوں لڳدی ہے یا نہیں لڳدی، اے ول تلے ڈھاسی تے پتہ لڳسی۔ تاں اساں کئی سالیں دے کم کریندے ہیں، سردار اجمل خان صاحب کنوں پچھسوں۔ السلام علیکم سر۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے وے، کیا لڳدے کئی دیوار ڈھے پوسی یا؟ ݙیکھو جی، او تاں نصیب دی ڳالھ ہے۔ اے اتوں کیا لڳدے، ہوں دیوار کوں لڳسی پرلی کوں؟ ݙیکھو جی، لڳ سڳدے، نہیں لڳ سڳدا، کوئی وݙی ڳالھ کائنی۔ اچھا۔ اے کتنی دیر ہے؟ اڄݨ کوں چوکھی دیر لڳسی مزید؟ بس کوئی 10، 15 منٹ لڳ ویسن۔ 10، 15 منٹ، کیونکہ پاݨی ہے نا ویور، ٹکے چیک کرو، ہیں؟ سردار بلال خان پگھرو پاݨی ہے۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں۔ ہݨ صحت تھوڑی جئی خراب ہو ڳئی کیونکہ ٹکا لڳدا پئے نا۔ ہیں؟ ایویں نا؟ السلام علیکم سردار صاحب۔ سݨ ہاں، سلام تھی ڳیا۔ کیا حال ہے؟ ٹھیک حال ہے۔ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ کاوڑیا کیوں کھڑیں؟ ہاں۔ کم کریندا کھڑے نا، ہیں وجہ توں۔ تاں ویور، میں ہݨ تہاکوں کیا کیا ݙساں ٻیٹھا، آپ ݙیکھو ٻیٹھے۔ اے اتنی محنت دا کم ہوندے۔ پر ہیں سرائیں کوں ہݨ چھکیندا پئے میرا ماما۔ ہک منٹ، زور حالی نہیں لاوݨا، تیں ہݨ زور لا ݙتا تاں کیپچر کائنا تھی سڳسی۔ تاں ویور چیک کرو، رسے دا تا مل ڳئے۔ ماما میرے دے صرف زور لاوݨ دی دیر ہے، اے درخت ہیں سائیڈ تے آویسی۔ درخت چیک کرو، ایویں لڑدا کھڑے، حالی صرف ہتھ دے وچ رسا پاتی کھڑے۔ جس ٹائم ایکوں چھکیسی نا، ول کیا چس ہوسی۔ تاں 3، 2، 1، ارشد صاحب سٹارٹ کر۔ ہاں۔ لڑدا پئے وے، لڑدا پئے وے ویور، لڑدا پئے وے۔ اڄݨ دیر اس۔ تلوں منڈھ لڑدا کھڑے ویور۔ ہاں۔ ایویں تاں میرا بھرا ہے، نکا لڑیسی کھڑا ہے، تلے جیڑھا کھڑے۔ رک جاؤ۔ کھڑ، کھڑ، کھڑ۔ ٹینکی آ ڳئی، ݙیکھو۔ کیا کریسیں ہݨ ایکوں؟ اے لڳدے تلے چا سٹیسی۔ چلو۔ چا سٹیسی تلے۔ اگر اے تلے چا سٹیو، 10,000 روپے انعام میں ݙیساں، اگر نہ سٹ ڳیو۔ کلو کڑاہی میں کھویساں۔ اگر نہ سٹ ڳیو تاں ولا اتھاں گر 10 ڈنڈو مار تے آکھسیں شیری دے چینل کوں سبسکرائب کرو۔ ڈن تھی ڳیا؟ پہلے میکوں ݙسا، ڈن تھی ڳیا؟ 10 ڈنڈو مریسیں تے ولا آکھسیں شیری دے چینل کوں سبسکرائب کرو۔ چلو، سٹارٹ کر، اپݨا زور لا۔ ہاں، ہاں، مت اللہ واسطے دیوار ڈھا ݙیویں۔ او۔ ایکوں پتہ نہیں کوئی زلزلہ آوݨ پئے ویندے۔ وے، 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 کھڑ، کھڑ۔ توں اے چیلنج ہݨ ہار ڳئیں۔ ہݨ اتھاں 10 ڈنڈو مار، آکھ شیری خان دے چینل کوں، شیری سٹار دے چینل کوں سبسکرائب کرو۔ چل۔ آکھ، لا ہی سہی۔ ہر ڈنڈو دے نال شیری سٹار دے چینل کوں سبسکرائب کرو۔ چل۔ شیری سٹار دے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ ایکوں ہاں، الا ڈنڈو مار، ایویں آکھ کھڑا، ریپیٹ کر کھڑا۔ شیری سٹار دے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ ٻیا کیا تلو؟ بس ٻیا کجھ نہ کریں، توں ہی ہݨ ٻہہ تھی۔ ہݨ چاچا میرا اجمل آکھسی، چاچا ہنے کوں آکھ چا، ہنے چینل کوں لائک کرو۔ آکھ سائیں۔ ݙاند، کوئی لاطینی الفاظ ہن۔ اچھا جی، میں آہدا پیا ہوں، آکھ، ہنے چینل کوں لائک کرو۔ اے متاں اپݨا آپ۔ اچھا بلال توں آکھ۔ ہݨ ݙیکھ، ایݙے تے ݙیکھ۔ ایہو آکھ چا، ہنے چینل کوں سبسکرائب چا کرو۔ آکھ تے چا۔ اچھا آکھ، جیڑھا کجھ آہدا ٻیٹھے کر ݙیو۔ ایویں آکھ۔ ہاں، جیڑھا کجھ آہدا ٻیٹھے کر ݙیو۔ ہاں، کر ݙیو بس۔ او آہدے نہیں، لیکن میں آہدا ٻیٹھاں، ولا کر ݙیو۔ باقی چیک کرو، لاسٹ سٹیج تے آخری پہاڑ پر بچی پئی ہے۔ ݙیکھو ول۔ تساں کنوں اچھے طریقے نال وقاص خان آکھسی۔ وقاص خان، انہیں کوں آکھ چا۔ ایݙے تے ݙیکھ۔ پہاڑ بعد ٹکی، ایݙے تے ݙیکھ۔ ایندے، ایندے۔ انہیں کوں آکھ چا کہ چینل کوں لائک کرو۔ ویور، دوران ولاگ میری ہک آ ڳئی کال، تاں ایں وجہ تھوڑا جیہا کلپ ڈاؤن تھی ڳئے۔ تاں لاسٹ پہاڑ ہے، کہاڑے دے ٹکے لڳدے پن۔ ݙیکھو ول کیا سین بݨدے۔ اے دیوار ڈھاندی ہے تلوں پہاڑ کنوں، پہاڑ کنوں ایکوں خطرہ تاں تھی سڳدے، ایندا منڈھ لڳ ڳئے دیوار کوں۔ ایں دیوار کوں۔ نہیں لڳدا منڈھ۔ اے کوئی پتہ ہے تلے کوئی پہاڑ چھکیجے، دیوار اتے ولدی آوے۔ ہیں بلال خان، ایندا کوئی خطرہ تھی سڳدے؟ صرف اوکوں خطرہ ہے؟ کہیں خطرہ کائنی۔ کشا خطرہ کائنی۔ صرف ہک خطرہ ہے۔ 15 سال صحیح، والا ݙیکھاں، اے درد پوسی۔ ذرا تلے دڑنج تھیسی۔ باقی ݙیکھدوں کیا سین بݨدے، کتنی دیر۔ ہݨ میکوں لڳدا پئے کہ میں ہی اپݨے ہک ہتھ نال ہی پچھے کیساں تے ڈھٹھا ہوسی۔ لیکن ایویں نہ ڈھاسی۔ 30 سال عمر ہے۔ ٹھیک ہے۔ آؤ ہݨ آؤ، ایندا آسرا تے نہ کھڑو۔ چلو، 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 چھکو ایکوں۔ چاچا پڄ ڳئے، ݙیکھو۔ ہاں۔ خیر ہووے۔ ویور، زور لڳدا پئے، اے وی پورا لڑھدا پئے۔ ݙیکھو، منڈھ لڑھدا ݙیکھو۔ ہیں؟ ہاں۔ میں اساں بلا ٹھاسی۔ کھڑ، کھڑ، کھڑ۔ چھوڑ ݙیو۔ ہٹ ونڄو بھائی جان، ہٹ ونڄو، سارے ہٹ ونڄو۔ ہݨ زہری کتا۔ ورن دیوار دے پار ونڄݨا پوسی تے رسا چھکݨا پوسی۔ ݙیکھو ولا، کم نیچے تے پڄ ڳئے۔ آخری ٹکن، ول تہاکوں سین ݙکھیندوں درخت ڈھاہݨ دا۔ او ویور، پار پڄ ڳئن، زور لڳدا پئے ایݙوں۔ لاسٹ شاہ دے وچ ہے۔ ہٹ ونڄ ایݙوں، ہٹ ونڄ ایݙوں، سائیڈ تے تھی آ، لڑا لڳ۔ ہٹ ونڄو بھائی۔ ایݙے، ایݙے ہک پاسے تھی آ، اور تھی آ، اور تھی آ۔ سارے ہٹ ونڄو۔ چھکو۔ سلمان پار تھی ونڄ۔ ہاں۔ خطرہ ہے۔ آخری، آخری، آخری ساہ ہے۔ کندری۔ ہاں، ہاں، ہاں۔ شراز بھائی، کندری خطرہ ہے۔ کندھی۔ اے ڳیا، اے ڳیا۔ 3۔ ہاں، کندھی دے نال ڈھاسی۔ 2۔ کندھی دے نال ڈھاسی۔ اے، اے، اے۔ 1، 2، 3۔ او، نو ڳئے، ادھ کنوں زیادہ نو ڳئے ویور۔ گو، گو، گو۔ ڳیا، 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 ڳیا۔ او پھس ڳئے۔ او پھس ڳئے۔ پھس ڳئے۔ ہݨ ہک اچی رہسن، چیک کرو یار۔ اے ڈھہ ڳئے۔ جڑ تدفین تھیسی، ایکوں باروت کے ساتھ چول میں اڑا کے اسے ٻلھایا جائے گا اور پھر اس کے کولے بنائے جائیں گے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ سردیوں میں کام آئیں گے، پھر ݙاݙے میرے کے حقے میں جائیں گے اور ݙاݙا میرا ایسے کاشت لگائے گا۔ پہاڑ اتری ہے۔ کولے جیڑھے بکسن۔ تے ہک چھڑواؤ، ہک چھڑواؤ تھا، پہاڑ تے۔ اے ہنے کوں ٹک گھنو آرے نال۔ ہیں بلال؟ ایویں۔ وے یار، ہک منٹ، میں اتے تر ونڄاں۔ اے پہاڑ تے پھردی ہے نا۔ ایندے ایہو والا اے پھردی، اے پہاڑ اے چھڑویسے۔ ہٹو بھئی، ہٹو بھئی، ہٹو۔ سارے ہٹ ونڄو۔ سارے پہاڑ تے اتار ݙیسی پہاڑ تے۔ فراز بھائی، سارے ہٹ۔ او کھڑے رہے۔ اے بھی ایک چھڑوا ݙے گا، اے چھٹی ڳئے۔ اے ݙو ہن۔ جلدے پئے۔ یار، اے لا ݙتے سی مامے میرے زور۔ ادھر دیکھو بھائی جان۔ اے زور لا ݙتے کلھے بندے۔ فراز بھائی۔ درخت توں آخر کار نوا سٹیے۔ فراز بھائی۔ اتے کیڑے چڑھیا ہوئے؟ اتے کیڑے چڑھیا؟ ہے متاں۔ کیا تماشا بݨائی کھڑا؟ توں کوئی والا، اے والا۔ یار، ایکوں سٹاں وے، ایکوں چاٹاں سٹاں ݙو ترے۔ باقی ملدوں تھوڑی دیر بعد۔ اللہ حافظ۔ درخت تاں ڈھاسی ودا، ڈھہ ڳئے، باقی ہݨ ڄلدے پئے اساں اپݨی شاپ تے، دکان تے۔ تاں السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ دکان تے اڄ ڄلدو میݙے نال؟ کوئی ضرورت کائنی۔ تاں ڄلدوں اپݨی شاپ کھلیندوں، ول ڄل تے اتھے ہی ملدوں۔ فائنلی ویور، فائنلی الحمدللہ اڄ ول دکان اوپن کر ݙتی ہے۔ ݙو ݙینہہ بعد اڄ ول دکان اوپن کیتی ہے۔ کل وی I think کل بند ہئی، پرسوں وی I think گھنٹہ ݙیڈھ بند۔ اڄ پراپر الحمدللہ ول سٹارٹ کر ݙتی۔ چیک کرو ٹوٹل کپڑے لا ݙتے سے تے ہݨ ٹیکے نال اپݨا ٻیٹھوں اتھاں۔ شام تک ٻیٹھوں، اللہ کریسی کوئی نہ کوئی رب وسیلہ بݨا تے بھیج ݙیسی۔ باقی خیر، اڄ دا اپݨا چھوٹا جیہا ولاگ ہئی، اینڈ کریندا پیاں۔ اگر ولاگ تہاکوں اچھا لڳا ہووے، میں نہیں آہدا، اگر اچھا لڳا ہووے تو ہک چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، شیئر کریسو، ہک پیارا جیہا کمنٹ چا کریسو میرے واسطے۔ باقی لو you, انشاءاللہ ملسوں تہاکوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے وچ۔ فی الحال واسطے اللہ حافظ۔ فائنلی ویور، فائنلی الحمدللہ اڄ ول دکان اوپن کر ݙتی ہے۔ ݙو ݙینہہ بعد اڄ ویور ول دکان اوپن کیتی ہے۔ کل وی I think کل بند ہئی، پرسوں وی I think گھنٹہ ݙیڈھ کھلی بس۔ اڄ پراپر الحمدللہ ول سٹارٹ کر ݙتی۔ چیک کرو ٹوٹل کپڑے لا ݙتے سے تے ہݨ ٹیکے نال اپݨا ٻیٹھوں اتھاں۔ شام تک ٻیٹھوں، اللہ کریسی کوئی نہ کوئی رب وسیلہ بݨا تے بھیج ݙیسی۔ باقی خیر، اڄ دا اپݨا چھوٹا جیہا ولاگ ہئی، اینڈ کریندا پیاں۔ اگر ولاگ تہاکوں اچھا لڳا ہووے، میں نہیں آہدا، اگر اچھا لڳا ہووے تو ہک چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، شیئر کریسو، ہک پیارا جیہا کمنٹ چا کریسو میرے واسطے۔ باقی لو you, انشاءاللہ ملسوں تہاکوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے وچ۔ فی الحال واسطے۔